ايم پي اي جو پٽ هيو، ڊوميسائل ٺاراهڻ هڪڙي ڏينهن ۾ ٺاهي ڏنو. مون چيو هي ٺهندا ئي هڪڙي ڏينهن ۾ آهن. وري آئون ويس، مون کي مطلب هي ٽيون مهينو پيو هلي آڱوٺو. وري شناختي ڪارڊ ٺاراهڻ ويس ۽ شناختي ڪارڊ مطلب پورا 3 مهينا لڳا هئا. ٻين کي ٺاهي ڏي جلدي. اڙي ٻڌ وي. ها. فاضل. ها ها. هي ٻڌ هي 1000 روپيا ڪنهن جا آهن تنهنجا آهن؟ ها منهنجا آهن. ها. يار هي يار مون کي به ڊوميسائل ٺاراهڻو پوء ان لاء کپيا پيا 1000 روپيا يار. 1000 روپيا ڪونهي 350 روپيا فيس آهي. نه معنيٰ هو ويندس اتان هو افيڊوٽ وغيره ان تي صحيحون ٻيون ڪرائيندا نه پوء يار 1000 روپيا معنيٰ. نه مطلب ته هي آهي گهر جو سامان ٻامان وٺڻو آهي. ها گهر جو سامان وٺڻو آهي ڪجهه. يار هاڻي سامان ٿي ويندو ڊوميسائل ڪونه ٿيندو آهي نوڪري ٻوڪري معنيٰ توکي خبر آهي اچن وچن پيون يار. اٽو وٺڻو آهي يار. ها اٽو وٺڻو آهي گئس ڀرائڻو آهي 1000 روپيا رکيا مون ڪو سامان وامان وٺندو گهر جو راشن وٺڻ جي لاء رکيا آهن يار. نه نه هيسي وٺڻو ته وٺي وڃي ها نه. وٺان ٿو ڪونه ضرورت پوء آئون اٽو وٽو ڪٿان کڻائي ٿو ڏيان يار. کڻائي ڏي ڳالهيون ڪهڙيون پيو ڪرين اٽو کڻائي ڏي يار. ها اٽو کڻائي ڏي چريو آهين ڇا اٽو ڳالهيون درويشن واري خبرون پيو ڪرين ڪونه ڪونه پئسا يار وري مون وٽ ٿيندا توکي ڏيندس مون وٽ ٿيندا سڀاڻي پرين ٿيندا توکي ڏيندس. نه نه اهي ڇو ڪونه ٿو ڏئين الا. اهي مون چيو آهي هڪڙو 1000 روپيا مان گهر جو سامان وٺندس ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي ڇا ڀاء. تون ڀلي مون وٽ ڪم لاء اچين ڪڏهن. يار پاڻ ڪم هجي ته ڪرڻ جهڙو نه مون وٽ آهن ئي اهي نه آئون توکي ڪي ڏيان. نه توکان مون ايڏيون شيون گهريون ڪڏهن تو ها ڪئي آهي ڀلا. تون گهرين اهڙيون شيون. معنيٰ نانگ ٿيو ويٺو آهين شين تي. هاڻ 1000 روپيا ڪي ڏيان آهي مون وٽ 1000 روپيا نه پوء هاڻ. نه بابا ٺهيو نه بس ڏٺوسين ختم ڏٺوسين بابا. ٺهيو ڀلا وري ڏس ڀلا 500 کن ڏي ڀلا. توکي ٻڌايان ڀاء معنيٰ گيس بس بابا مون خبر نه ڏٺوسين بس. ڪوٺ توکي ڪي ڏيان چريو آهين ڇا پايو ويٺو آهيان يار توکي ڏئي ڇڏيان آهي هڪڙو ئي تون. يار هو گهري پيو پي آ. گهري پيو تون پنهنجو نٿو لائي ڏينس. هي نٿو وڻيس نه. پاڻ آئون ڇا ڪريان آئون ڪونه ٿو ڏيان. بس يار ڏٺوسين نه نه ڏٺوسين دوستن کي ها پوء تون موبائل ڏي آئون فوٽو ووٽو ڪڍندس ٿورو. موبائل هاڻ ٽي چار ڏينهن معنيٰ ٿورو ڏانهن. ضروري ڪانٽيڪٽ آهن فونون وونون اچي وينديون رهنديون ڪيمرا. توکي آئون نوڪيا ڏيان ٿو نوڪيا 11 12. تون ٿورو سوچ معنيٰ ڪانٽيڪٽ آهن واٽس ايپ آهن فيس بڪ آهن ميسيج وغيره هي يڪو توکي سوشل ميڊيا منهنجو پنهنجو سڄو توکي ڏئي ڇڏيان. ڏٺوسين بابا. تون شيء ته ڪا. ڏٺوسين بابا ڏٺوسين. مون چيو هاڻ جام ٽائيم ٿي ويو آهي مهينو کن ٿي ويو آهي ويٺي آهين مائٽن. پوء اڄ مون چيو آئون اچان ٿو. ها ها مون چيو موٽر سائيڪل ۾ تيل ويل ڀرائي ڇڏيم آهي آئون اچان ٿو پوء هلون ٿا تيار ٿي ويو بس تيار ٿي ويو آئون اچان ٿو. ها ها نه هڪڙو ڏينهن به مٿي نه نه آئون اچان پيو اچان. اڙي عمران ٻيو يار هميشه منهن چڙهيو پيو اٿئي ٺيڪ آهي آئون ٿورو وڃان پيو. ها ننڍڙو ڪم آ. ٻڌاء. ڪندين اڄ؟ اڄ خوش آهيان ٻڌاء. ها. ها ها اڄ. باقاعده. اڄ باقاعده ڪم ٿيندو ٻڌاء اڄ ٻڌاء. موٽر سائيڪل جي چاٻي ڏي. ٻيو جيڪو ڪم چئو اڄ توکي 1000 روپيا به ڏيڻ لاء تيار آهيان بس. ٻيو جيڪو ڪم چئو اڄ ڪرڻ لاء تيار آهيان. پر يار اڄ موٽر سائيڪل مشڪل آهي. سچي مشڪل آهي. ڏٺوسين ڪراچي ۾ هو نه ڳالهائيندو هوس انٽرنيٽ تي. ها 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 اها اها سو اها ان جو آهي برٿ ڊي سڀاڻي پرين. اڇا. ها سو اهو مطلب ڳالهه ڪر يار. اهو اچي ٿي وتي. اڇا. ها چي گڏجي ملهائينداسين برٿ ڊي. ها. پوء ڪيڪ ويڪ ورتو آهي بسم الله بيڪري تان. الا پر يار هتي مسئلو هتي جڳهه ملي ڪونه پئي معنيٰ ڪٿي ماڻهو ريسٽورنٽ وغيره هتي معنيٰ اهي آهن ڪونه اهڙا پر آهن ته پوء هتي خواري جو ڊپ آهي نه اسان کي خبر آهي سڀ سڃاڻن پيا ڪي ها سو ان ڪري يار پوء تو وارو جيڪو گهر آهي اهو ڏجانء پوء هتي برٿ ڊي ملهائي ڏس تو واعدو ڪيو تون مڃيندين؟ چلو ٺيڪ آهي وٺي اچجانء پر هاڻ. نه ڪر. وٺي جي گڏجي، ها گڏجي ڪيڪ ڪٽينداسين، گڏجي کائينداسين پيئنداسين، بس تنهنجي دوست لاء بس آئون ايترو ڪرڻ لاء تيار آهيان. وٺي اچ، وٺي اچ. تون گڏ ڪيڏانهن هوندين؟ يار آئون گڏ، آئون گڏ ڪونه هوندس يار. تون گڏ ڪونه هوندو آهي. گڏ ڪچهري بچهري ڪنداسين ڇو؟ بس يار توکي ڏٺوسين، بس پوء توکي ڏٺوسين، دوست گڏ ويٺو آهي، توکي معنيٰ پريشاني ٿي ٿئي، بس ڏٺوسين ڀاء. اڙي هو ٻي ڳالهه هوندي، هي ٻي ڳالهه شرح. ڇا ٻي ڳالهه؟ تون ڪيڏانهن هوندين شرح؟ پوء ڇا ٿي پيو؟ هن ڏٺوسين ميان، ڏٺوسين تنهنجو، توکي ڏٺوسين. وري ڪي بابا ڏٺوسين؟ تنهنجو ڏٺوسين، ڏٺوسين منهنجو ڏٺوسين، ڏٺوسين ڪونه ٿيو. تون جي مون کان کڻڻ ايندو هئين هي فلاڻي شيء ڏي، الاڻي شيء ڏي، جيڪي نه ڏيڻ واري اهو چوندين مون کي ڏي. آئون توکي چوان تنهنجو ڪن ڏي مون کي، تون ڏيندين مون کي؟ ڏيندين؟ ڏي ڪن ڏي، هل ڏي، هل ڏي، ٻاهر ڏي مون کي، هي اک ڏي، اک ڏي مون کي. نه اهو ڪيئن ڏيندس آئون؟ اهو ڪيئن ڏيندس آئون؟ مان سمجهي شيون اسان جي لاء به ايتريون ضروري هونديون آهن. پر ڪونه ٿو ڏي جڳهه. آئون ته ڀانيان ٿو.